السلام عليكم، اهلا وسهلا المشاركين ديالي. كنتمنى تكونوا استفدتوا شي شويه من القناه ديالي. في هذا لا فيديو هذه غادي نقدم لكم واحد الدرس موجه للطلبه اللي دايرين الدراسات الفرنسيه في الجامعه. هذا الموديول هذا ديال الاسكات سميتو لينيسياسيون على لانغويستيك. كيف ما كتشوفوا مقدمكم غادي نبداو بلا ديفينيسيون. علاش انا كنشرح بالعربيه؟ حيتاش بزاف ديال الطلبه صيفطوا لي على الخاص قالوا لي خصك تبقى تشرح شويه بالعربيه باش الطالب يعرف فين كيحط رجليه، ولقيت الهضره ديالهم على صواب. واخا ماشي مشكل، حنا غادي نبداو على بركه الله. غادي نشوفوا لا ديفينيسيون ديال هاد لا لانغويستيك. La linguistique est une discipline scientifique qui s'intéresse à l'étude du langage. يعني هاد لا لانغويستيك اللي هو علم اللسانيات كيهدف ولا كيهتم بالدراسة ديال اللونغاج ديال اللسان. Il se distingue de la grammaire. يختلف تماما عن الجرامير. اش كيدير لا جرامير؟ كيشوفوا دوك لي زونيتي غراماتيكال. صافي شنو قال هنا؟ dans la mesure où il n'est pas prescriptif mais descriptif. ما معنى prescriptif؟ يعني normatif. لا غرامير اللي هي normatif، ولكن هاد لا لانغويستيك هي descriptif، يعني كتوصف اللغة ولا كتوصف لو لونغاج en général. Ferdinand de Saussure différencier entre la langue et la parole. دار واحد لا ديفيرونس بين اللغة والكلام. حنا غادي نشوفوا هاد لا ديفيرونس هادي. La fin ultime de Saussure est de proposer une catégorie cohérente du langage. يعني اقترح علينا واحد النظرية لهاد لو لونغاج qui sera à même de saisir son objet avec la plus grande rigueur et netteté possible. شنو قال لنا هنايا؟ سون اوبجي باش يحدد هاد لا تيوري هادي، باش تحدد لنا لوبجي ديتود ديال هاد لا ديسيبلين ولا هاد ليتود ديالو. اون ديستانغون لو فينومين لانغويستيك دو تو فينومين كونيكس. يعني باش يحدد لنا هاد لو فينومين، هاد الظاهره اللسانيه اللي هي ظاهره اجتماعيه من شي ظاهره اخرى. Cela amène Saussure à distinguer le langage des langues. غادي نبداو دابا par le langage. Saussure entend la faculté générale de pouvoir s'exprimer au moyen de signes. يعني هاد le langage واحد la faculté، واحد الخزينة ديال بزاف ديال المعلومات كيستعملوهم الناس باش يبقى يهضر بهم. Par exemple, غادي نقولوا cette faculté n'est pas propre au langage naturel. شي زعما ديال بنادم au langage naturel ديال شي حاجه طبيعيه، mais elle caractérise toute forme de communication humaine. كتحدد دوك لي فورم باش كيهضر بنادم. نشوفوا لا لونغ. قالك par langue Saussure entend en revanche un ensemble de signes utilisés par une communauté pour communiquer. Le français, l'anglais ou l'allemand pour ne citer que quelques exemples. اللغة هي مجموعة من العلامات باش كيهضروا عباد الله، مجموعة من العلامات. C'est un ensemble de signes linguistiques. Au-delà de cette distinction, بعيدا عن هذا الفرق، Saussure différencie en outre la langue et la parole. جي عاوتاني قال لك la parole et pour lui, pour Saussure زعما، est l'utilisation concrète des signes linguistiques dans un contexte précis. يعني هاد اللغة هادي، هاد الكلام يعني l'utilisation concrète des signes. كنهزو هادوك لي سيني ديال لا لونغ وكنجمعوهم وكيعطيونا كلام. Par ce concept de parole, Saussure tente de distinguer l'usage concret du langage et de la langue elle-même, entendue comme ensemble de signes. يعني هاد لا لونغ اللي هي un ensemble de signes ماشي هي الهضره، ماشي هي لا بارول.
D'accord. Ferdinand de Saussure est le père de cette discipline, ou bien de cette discipline. Son objet d'étude est la langue. يعني l'objet d'étude ديال la discipline هذه هي la langue. En effet, Saussure l'a défini. فوالا غادي نشوفوا التعريف ديال اللغة حيتاش في l'examen possible يعطيكم الأستاذ la définition de quelques concepts fondamentaux ديال la discipline هذه ديال linguistique. Donc غادي نشوفوا Saussure l'a défini, c'est-à-dire la langue, comme un système de signes permettant à une communauté linguistique de se communiquer facilement. ثانيا هاد السيني لينغويستيك يعني ان ensemble de signes. حنا غادي نشوفوا دابا شنو هو هاد لو سيني لينغويستيك. Ce signe linguistique est composé de deux facettes indissociables, le signifiant et le signifié. même معنى indissociable يعني جوج ديال الواجهات اللي هما inséparables ما تيتفارقوش. le signifiant et le signifié. حنا غادي نشوفوا واش كيعني le signifiant وغادي نشوفوا واش كيعني le signifié. le premier, le signifiant, est la représentation phonétique ou bien la suite de sons. Par exemple, le signe arbre. Le signifiant ديال هاد arbre يعني la suite de sons كيف ما كنا كنديرو في la phonétique a r b r. D'accord. Le deuxième, c'est-à-dire le signifié, est l'idée qu'on a du même signe. يعني ديك الصورة اللي عندك ولا ديك الفكرة اللي عندك يعني داك لوبجي ماتيريال اللي كتعرف على برا يعني ديك الشجرة اللي كتشوف. داكور. يقدر الأستاذ أيضا يهضر لكم على l'arbitraire du signe. انت كنقولوا le signe linguistique est arbitraire. Lorsque l'on parle de l'arbitraire du signe, on parle évidemment de l'association des deux facettes. يعني ما معنى l'association des deux facettes. ملي كنجمعوا le signe linguistique et le signifiant et le signifié كيعطينا le signe linguistique. On dit que le signe linguistique est arbitraire. إمتى؟ conventionnel يعني متفق عليه. arbitraire هي متفق عليه, conventionnel هي متفق عليه. إمتى؟ puisqu'il n'y a aucune relation naturelle et logique entre le signifiant et le signifié. واش كاينه شي علاقه بين لا سويت دو سون اغبر مع الاخر مع الشجره اللي كتعرفوا على برا؟ واش كاينه شي علاقه بيناتهم ولا ما كايناش العلاقه؟ ما كايناش العلاقه. دونك لو سيني لينغويستيك اي اربيترير او بيان كونفونسيونيل. غادي نرجعوا لللينغويستيك دياكرونيك اي سينكرونيك. ما معنى لا لينغويستيك دياكرونيك اي سينكرونيك؟ غادي نشوفوا l'étude synchronique d'une langue s'intéresse seulement à cette langue à un moment donné dans son histoire. يعني l'étude de la langue dans un moment donné dans l'histoire. يعني كان كي بحال Saussure la linguistique saussurienne est synchronique. علاش؟ حيتاش كيدرس اللغة في واحد الزمان محدد في l'histoire. Tandis que l'étude diachronique اللي هي بيان ايفولوتيف يعني كتدرس اللغه التطور ديال اللغه عبر الزمن. التطور ديال اللغه عبر الزمن كنقولوا لها لا لينغويستيك دياكرونيك. هذا هو الكور ديال واخا ناقصين شي حوايج مازال غادي نزيدوهم ان شاء الله الرحمن الرحيم. هذا هو الكور ديال انيسياسيون على لينغويستيك. خصك هذا الكور هذا الشيء دابا اللي قدامكم خصكم تضبطوه حيت تبعكم في الاس 5 وفي الاس 6. كنتمنى تشاركوا في القناه ديالي ودعمونا باللايك لايك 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 وشاركوا معنا باش بقى يوصلكم الجديد. برك على الجرس ودير لايك وبارطاجي باش كل الطلب يفاليدي وكلنا نوصلوا ان شاء الله. شكرا, مع السلامه, au revoir.